دی نماز آئی ہے، صبح the time تے قربان تھا ونڄاں، اڄاں اذان نہ ملی ہئی، اڄاں پرہ پھٹدی پئی ہئی۔ تیݙے میݙے لجپال پیر حسین نے اپݨے نانے آلی قربان تھا ونڄاں دستار چا تے پاتی ہے، اپݨے قربان تھا ونڄاں نانے آلی چادر مبارک چا تے، اپݨے بابے علی مرتضیٰ آلی چادر مبارک چا تے، قربان تھا ونڄاں آپ نے کمند ٻدھی ہے، تلوار ہتھ چا تے۔ او تلوار کوئی عام تلوار نہ ہئی، حسین دے ہتھ تلوار کیڑھی ہئی؟ جیڑھی عرش تلوار آئی ہئی نبی سئیں کنے، نبی سئیں نے اوہا تلوار ݙتی ہئی مولا علی کوں، مولا علی نے اوہا تلوار ݙتی امام حسن کوں، امام حسن نے اوہا تلوار ݙتی ہے امام حسین کوں۔ او تلوار جیڑھی دے اتے لکھیا کھڑا ہا، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ حیدری ہتھ چا تے تیݙے میݙے لجپال پیر حسین نے، صبح the time ہا، آپ ایویں سارے خیمے دے اندر تشریف گھن ڳئے۔ سب کنوں پہلے پہلے خیمے دے اندر تشریف گھن ڳئے۔ قربان تھا ونڄاں امام اکبر پاک دے خیمے دے اندر ڳئے۔ امام اکبر پاک دے خیمے چوں امام قاسم دے خیمے دے اندر ڳئے۔ امام قاسم دے خیمے مبارک چوں قربان تھا ونڄاں اپݨے ویر غازی عباس علم بردار دے خیمے دے اندر ڳئے۔ اپݨے ویر غازی عباس دے خیمے مبارک چوں چلدے چلدے آپ قربان تھا ونڄاں اپݨی لخت جگر، اپݨی نور نظر بی بی زینب پاک دے جݙاں خیمے مبارک دے اندر آئن نا، تے قربان تھا ونڄاں بی بی زینب پاک دے خیمے مبارک دے قریب آئن، آپ اندر ڳئے۔ بی بی زینب پاک نے وی اپݨے بھرا حسین کوں ݙٹھے، حسین نے اپݨی ویر قربان تھا ونڄاں ہمشیرہ پاک کوں ݙٹھے، اکھیں چوں آنسو آ ڳئے۔ جݙاں ݙوہیں بھیݨ بھراویں دے اکھیں چوں آنسو آئن، قربان تھی ونڄاں۔ بی بی زینب پاک ایویں ہتھ ٻدھ تے عرض کریندی ہے، میݙا ویر آ، میݙا لخت جگر، میݙا نور نظر، میݙی امڑی ڄایا پتر آ، اڄ ایویں کر، تیݙا پتر امام اکبر 18 سالیں دا ڳبھرو جوان ہے۔ اڄ اے ڳبھرو جوان اذان تاں ݙیوے۔ اڄ میں اکبر دی اذان سݨدیاں۔ اکبر مؤذن نہ ہا، اکبر اذان نہ ݙیندا ہا، مگر قربان تھا ونڄاں بھیݨ التجا کریندی پئی ہے اپݨے بھرا کوں کہ بھرا، اڄ تیݙا پتر اذان ݙیوے، میں تیݙے پتر دی اذان تاں سݨ گھناں۔ 10 محرم الحرام دا ݙینہہ ہا، کربلا دی سرزمین ہئی، کیونکہ کربلا دا معنی ہے ݙکھیں دا گھر، کربلا دا معنی ہے تکلیفیں دا گھر، کربلا دا معنی ہے مصیبتیں دا گھر، کربلا دا معنی ہے مصیبتیں دی جگہ۔ اتھوں لوگ ݙر تے ٹپدے ہن، لوگ ولا مار تے ٹپدے ہن، کربلا دی زمین کنوں نہ ٹپدے ہن، مگر او پہلے کربلا ہئی، ݙکھیں دا گھر ہئی، مصیبتیں دی جگہ ہئی۔ مگر جݙاں لجپال حسین نے قدم ݙتے، ولا کربلا نہیں بݨی، ولا کرب و بلا معلیٰ بݨ ڳئے۔ او لجپال پاک نبی نے قدم ݙتے عرش دے اتے، اللہ نے عرش کوں معلیٰ بݨائے۔ حسین نے قدم ݙتے کربلا کوں، کربلا کوں ہی معلیٰ بݨا چھوڑے۔ نانا عرشاں تے قدم ݙیندا ہا، معلیٰ چا بݨیندا ہا۔ حسین زمینیں تے قدم چا ݙیندا ہا، تاں معلیٰ چا بݨیندا ہا۔ قربان تھی ونڄاں، تیݙا امام اکبر پاک فرمائے اذان ݙیوے، تیݙا میݙا لجپال سخی پیر حسین، قربان تھی ونڄاں، کون ہے حسین؟ جیندے متعلق شاعر قلم چا تے ݙسیندا ٻیٹھے، آہدے کتنی ہے عظیم کہانی حسین دی، وے بچپن حسین دا، جوانی حسین دی۔ اینجھا سوہݨا تاں ہے بی بی فاطمہ دا لال، روزانہ رسول چمدا ہے پیشانی حسین دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنی ہے عظیم کہانی حسین دی، وے بچپن حسین دا، وے جوانی حسین دی۔ اینجھا سوہݨا تاں ہے بی بی فاطمہ دا لال، روزانہ رسول چمدا ہے پیشانی حسین دی۔ حسین او ہے جیں تیکوں ساکوں شکل ݙتے، جیں تیکوں ساکوں قبیلہ ݙتے، جیں تیکوں ساکوں قوم ݙتے، کیونکہ ہر علاقے دی ہک شکل ہے، ہر وستی دی ہک شکل ہے۔ اے ہک موضع ہے عظمت پور، ایں عظمت پور دی ہک شکل ہے۔ ول عظمت پور دے اندر کئی وستیاں، انہاں وستیاں دی شکل ہے۔ ول ایویں چلے ونڄو، اے یونین کونسل ہے، یونین کونسل کنوں اتے چلے ونڄو تحصیل ہے، تحصیل کنوں اتے ضلع ہے، ضلع کنوں اتے ڈویژن ہے، ڈویژن کنوں اتے صوبہ ہے، صوبے کنوں اتے ملک ہے، ملک کنوں اتے پوری دنیا ہے۔ ہر شے دی ہک شکل ہے، مگر آؤ تہاݙی اساݙی شکل کیا ہے؟ قرآن دی شکل کیا ہے؟ قرآن کوں شکل کئیں ݙتے؟ تہاکوں اساکوں شکل کئیں ݙتے؟ شاعر قلم چا تے ݙسیندا ٻیٹھے، آہدے قرآن کی آیتوں کا وہ قبیلہ حسین ہے، ہم غریبوں کے سینوں کا حیلہ حسین ہے۔ وہ جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو، اس شخص کا جہاں میں وسیلہ حسین ہے۔ ول کیوں نہ آکھیجے قربان تھی ونڄاں، عین ہے تے غین کائنی۔ وے ݙکھ ڈھیر ہن پر چین کائنی۔ اوں بندے نوں وی یزید سمجھیں جیندے دل اچ، پتہ لڳ ویندے، جیندے دل اچ حسین کائنی۔ الحسین منی وانا من الحسین۔ قربان تے جݙاں 10 محرم الحرام دی نماز تھئی ہے تے بی بی زینب پاک فرمایا اپݨے ویر قربان تے امام حسین کوں، فرمایا حسین، اڄ تیݙا پتر اکبر اذان ݙیوے، اڄ کرب و بلا دی سرزمین دے اتے اذان ݙیوے۔ جیڑھے حسین دے اکھیں چوں آنسو آئن نا، جوان نانے مصطفیٰ علی دستار پاتی ہوئی ہئی، بابے علی علی تلوار پاتی ہوئی ہئی، امام حسن علی کمند پاتی ہوئی ہئی۔ جوان ایویں ٹردے ٹردے آئے نا، جݙاں اپݨے لخت جگر نور نظر بی بی شہر بانو دے ویہڑے دے اندر آئے، اوندے خیمے مبارک دے اندر آئے، اوندے اوں تمبو مبارک دے اندر آئے، تے پہلے پہلے نگاہ پئی ہے امام اکبر دے، جیڑھا 18 سالیں دا ڳبھرو جوان ہا، جیڑھا ہم شکل مصطفیٰ ہا۔ صحابہ کوں جݙاں حضور دی زیارت دا دیدار تھیوے ہا، اشتیاق پیدا تھیوے ہا، امام اکبر پاک کوں ݙیہدے ہن۔ جݙاں آئے نا امام اکبر دے سامݨے، فرمایا، اکبر پتر، اڄ تیݙے کنے ہک مراد گھن تے آیاں، اڄ تیݙے کنے ہک التجا گھن تے آیاں۔ اکبر دے اکھیں چوں آنسو آ ڳئن، ہتھ ٻدھ تے عرض کریندے، بابا، توں حکم کر، اڄ میں مراد تیݙی پوری کر ݙیساں۔ میں کوئی عام خون نمی، میں حسین دا خون ہاں۔ میں کوئی عام خون نمی، میں علی مرتضیٰ دا خون ہاں۔ میں کوئی عام خون نمی، میں سیداں دا خون ہاں۔ میں کوئی عام خون نمی، نبییں دے سردار دا خون ہاں۔ اڄ توں حکم کر، میں اپݨا سر قربان کر ݙیساں تیݙے ناں دے اتوں۔ کوئی اڄ کل دا پتر تاں نہ ہا، اوئے اگر بابا حسین ہا، پتر وی امام اکبر پاک ہا۔ اگر بابا ابراہیم خلیل اللہ ہا، پتر وی اسماعیل ذبیح اللہ ہا۔ قربان تھی ونڄاں، ہتھ ٻدھ تے عرض کریندے، بابا حکم کر، تیݙی ہر مراد پوری کریساں۔ تے قربان تھی ونڄاں، جݙاں امام ایویں ݙٹھے نا، تے اکھیں چوں آنسو آئن، فرمائے، اکبر، اڄ میݙی بھیݨ بی بی زینب پاک آہدی ہے، تیݙا پتر اکبر اذان ݙیوے کربلا دے اتے، 10 محرم الحرام دی ݙیہاڑ ہے، صبح صادق the time ہے، ترے ݙینہہ دا پیاسا ضرور ہے، ترے ݙینہہ پاݨی تیکوں نہیں ملیا، مگر اڄ میݙی بھیݨ آہدی اکبر اذان ݙیوے۔ اکبر دے اکھیں چوں آنسو جو ڈھٹھن، ہتھ ٻدھ تے عرض کریندے، بابا، توں تاں آہدیں، تیݙی بھیݨ آہدی اذان ݙیوے، مگر اے ݙسا میݙی بھیݨ دا کیا تھیسی، جیکوں ست دا وعدہ ݙے تے آیا ہم، جیکوں مدینۃ رسول اللہ دے اندر ٻلہا تے آیا ہم، 39 گھریں کوں تالا مار تے، 39 گھراں دی چابی چا تے اپݨی بی بی چھوٹی قربان تھی ونڄاں صغریٰ پاک کوں ݙے تے آیا، میݙی بھیݨ صغریٰ دا کیا تھیسی؟ جݙاں اکبر دے اکھیں چوں آنسو آئن، حسین ایویں ݙٹھے تے آنسو کوں پونجھے، فرمایا، پتر مونجھا نہ تھی، اذان کربلا اچ ݙے، جے مدینے اچ میں نہ سݨواواں، میکوں حسین نہ۔ سبحان اللہ۔ اور پچھو قربان تھی ونڄاں تاریخ آلے کنوں کہ کربلا کنوں ہزاراں میل دا سفر ہے، ہزاراں میل۔ قربان تھی ونڄاں مدینۃ المنورہ، بی بی صغریٰ پاک کتھے؟ مدینۃ المنورہ دے اندر ہے۔ اور قربان تھی ونڄاں امام اکبر پاک کربلا دی سرزمین مبارک دے اندر ہے۔ فرمایا، پتر توں اذان ݙے، اذان اتھائیں ݙیسیں، جے مدینۃ رسول اللہ دے اندر میں نہ سݨواواں تاں میکوں وی قربان تھی ونڄاں حسین نہ آکھیں۔ ہݨ امام اکبر پاک صبح the time ہا، ساری رات قرآن پڑھدا رہ ڳئے۔ قرآن پڑھدے پڑھدے ایݙوں قرآن پڑھیندا ہا، اُݙے کنجریاں نچدیاں ہن، ایݙوں قرآن پڑھیندا ہا، اُݙے شراباں چلدیاں ہن، ایݙوں قرآن پڑھیندا ہا، اُݙے دنبے قربان کریندے ہن، کو دنبے کوہیندے ہن۔ مگر قرآن دی شان اور ہے، شرابی دی شان اور ہے، قرآن پڑھݨ والے دی شان اور ہے، شرابی دی شان اور ہے، زانی دی شان اور ہے۔ قربان تھی ونڄاں، قرآن پڑھݨ والے دی شان اور ہے۔ لجپال پیر حسین دی شان کیا ہے؟ جݙاں امام اکبر پاک اٹھے نا صبح دے ٹائم، تے ایویں کناں دے ہتھ رکھے تے اذان ݙتے سی، آہدے اللہ اکبر، اللہ اکبر۔ ایہا آواز مدینۃ رسول اللہ دے اندر جݙاں پہنچی ہے، مدینے دے ڳلیں دے اندر کہرام مچ ڳئے، مدینہ دے بازاراں دے اندر کہرام مچ ڳئے۔ جݙاں مدینہ طیبہ دے اندر ایہا اذان دی آواز پہنچی ہے نا، تے بی بی صغریٰ پاک جلدی جلدی ٻانھی کوں اٹھیندی ہے، اڑی ٻانھی اٹھی ہاں ݙیکھ ہاں، اڄ نانے مصطفیٰ کریم دے اتے اکبر دی اذان دی آواز آندی پئی ہے۔ اڄ میݙا ویر اکبر تاں نہیں آیا کھڑا، ست دا وعدہ ہا، ست گزر ڳئی ہے، اکبر نہیں آیا، اٹھ گزر ڳئی ہے، اکبر نہیں آیا، نو گزر ڳئی ہے، اکبر نہیں آیا۔ اڄ 10 محرم صبح the time تھی ڳئے، ݙیکھ ہاں میݙا ویر اکبر تاں نہیں آیا کھڑا۔ جݙاں ٻانھی ایویں اٹھی تے بھڄی ہے نا، میݙے پیر فرید نے ہیں نقشے کوں لکھے، آہدے قربان تھی ونڄاں، تتی تھی چوڳن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملم کہیں سانگ سبب۔ جݙاں ایویں ٻانھی اٹھی تے بھڄدی ہے، مدینہ طیبہ دے ڳلیاں ڈھونڈیندی ہے، مدینہ طیبہ دے ڳلیاں گھمدے گھمدے ٻانھی کیا ݙیہدی ہے؟ اکبر دی اذان دی آواز تاں آندی ہے، مگر اکبر نظر نہیں آندا۔ قربان تھی ونڄاں، پہلے ڳئی نانے مصطفیٰ کریم دے روضے دے اتے، اتھاں اکبر نہیں آیا۔ ول مسجد بلال دے اندر ڳئی۔ ڳئی ہے، اکبر نظر نہیں آیا۔ مسجد ابوبکر صدیق اچ ڳئی ہے، اکبر نظر نہیں آیا۔ اذان دی آواز آندی ہے، مگر اکبر نظر نہیں آندا۔ قربان تاں بی بی سئیں فرمیندن، ٻانہی روندے روندے، بی بی سئیں کدی ایݙی حویلی دے پاسے ویندی ہے، کدی ایݙی حویلی دے پاسے ویندی ہے۔ جݙاں ٻانہی آئی ہے نا، ہتھ ٻدھ تے عرض کریندی ہے، سوہݨا، اکبر دی آواز دی اذان تاں آندی ہے، مگر تیݙا ویر اکبر نظر نہیں آندا، تیݙا ویر اکبر کتھاؤں نہیں نظردا۔ قربان تاں آپ ایویں ݙٹھے تے بی بی سئیں دے اکھیں چوں آنسو آ ڳئے۔ حسین ایویں ݙٹھے اکبر دو، فرمایا، اکبر، اذان کربلا اچ ݙتی، آواز مدینۃ رسول اللہ دے اندر۔ سبحان اللہ۔ لوک آہدن کہ دو شہزادے تھے، ایک ہار گیا، ایک جیت گیا۔ میں کہ بدبختا، بھلا یزید شہزادہ ہا؟ ایمان نال ݙسا۔ اڄ لوک آہدن کہ ہائے حسین، میں کہ حسین ہائے دے ݙا دا نہیں، حسین جو ہے او واہ دے ݙا دا ہے، حسین واہ ہے۔ ہائے حسین دے اسی قائل نہیں، اساں قائل ہیسے تاں واہ حسین دے قائل ہیسے۔ قربان تاں حسین او ہے جنہیں اپݨا سب کجھ قربان کیتے۔ اڄ کوئی ہے تاں ہک پتر تاں قربان کرے چا، لیکن سارا کنبہ 72 دا 72 حسین قربان کیتے۔ کیندی خاطر؟ نانے مصطفیٰ دے دین دی خاطر۔ یزید دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا، شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا، جواری دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا، لیکن تیݙا ساݙا ہتھ کتھاں ہے؟ ساݙا ہتھ تاں شرابی دے ہتھ اچ ہے، ساݙا ہتھ تاں جواری دے ہتھ اچ ہے، ساݙا ہتھ تاں زانی دے ہتھ اچ ہے۔ ول خود اندازہ کر کہ ساݙا اعمال کیا ہے۔ اڄ لوک آہدن کہ کپاہیں اچ بیماری آ ڳئی ہے، فصلات اچ بیماری ہے، بارشاں اتنے ہن جیندی حد کائنی، فصلات تباہ ہو ڳئے، مال تباہ ہو ڳئے۔ میں کہنا بھولا تے کملا، مال تباہ کیوں نہ تھیوے؟ فصلات برباد کیوں نہ تھیون؟ اولاد نافرمان کیوں نہ تھیوے؟ جݙاں ساݙا کردار یزیدیاں آلا، ساݙا ہر عمل یزیدیاں آلا آ ڳئے۔ شراباں اساݙے وچ ہن، زنا اساݙے وچ ہے، چوریاں اساݙے وچ ہن، ڈکیتیاں اساݙے وچ ہن، عریانیاں اساݙے وچ ہن۔ اے تاں نبی سئیں دا صدقہ ہے جو اساݙے منہ نہیں پھٹدے، ورنہ اساں تاں کݙݨ دے بھولو تے باندر بݨ ڳئے ہوں۔ جیڑھا تیݙا ساݙا کردار ہے، اللہ دا قرآن فرمیندا ٻیٹھے، کونوا قردۃ خاسئین۔ رات دا بندے سمدے ہن، سویلے جو اٹھے نا بھولو تے باندر بݨے ہوندے ہن۔ لیکن او ہک گناہ کریندے ہن، اساݙے اندر سارے گناہ پاتے ویندے، لیکن اساں ولا وی بھولوں باندر نہیں بݨدے۔ کݙی سوچی جو وجہ کیا ہے؟ نہ تیݙا منہ ہے، نہ ساݙا منہ ہے، اے منہ والے دا منہ ہے جو بچے پئے سے۔ ول کیوں نہ کیجے عذاباں دے بدل آندن، مہابے نبی سئیں دے ویندن ٹل، بڑی تیزی دے نال آندن، مدینہ ݙیکھ ویندن ول۔ سمانی چواؤ، مدینہ ݙیکھ ویندن ول، عذاباں دے بدل آندن، مہابے نبی سئیں دے ویندن ٹل۔ اے ہݨ نبی سئیں دا صدقہ ہے جو اساݙے اتے عذاباں دے بدل آندن مگر ٹل ویندن، اساݙے منہ نہیں پھٹدے۔ قربان تاں اساں ہائے حسین والے نہیں، اساں واہ حسین والے سے۔ اور قربان تاں حسین او ہے جیں نے اپݨا سب کجھ قربان کیتے نانے مصطفیٰ دے دین دی خاطر۔ جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین۔ قربان تاں او حسین ہے جیں نے اپݨا سب کجھ ݙتے، لیکن اے تاں ازل دے ڳالھیں ہن۔ اڄاں حسین ڄایا نہ ہا، حسین ڄائے، حسین ڄائے، جبریل آئے سب کوں پہلے خوشخبری ݙیوݨ۔ بخاری شریف دی حدیث پاک ہے، حضرت ام فضل راوی ہن، حسین دی خوشخبری واسطے کون آئے؟ جبریل آئے۔ تھوڑی دیر تھئی ہے، جبریل ولا ڳئے، اللہ فرمایا، ونڄ جبریل تعزیت کیتی۔ اللہ سئیں کیا فرمایا؟ ونڄ جبریل تعزیت وی ہݨ کیتی آ، پہلے خوشخبری دا پیغام ݙتی آ، ولا تعزیت دا پیغام وی ݙتی آ۔ قربان تاں حسین تاں او ہے جیں نے اپݨا سب کجھ قربان کیتے۔ کیندی خاطر؟ فقط نانے مصطفیٰ دے دین دی خاطر اپݨا سب کجھ قربان کر ݙتے، مگر یزید دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ ول کیوں نہ کیجے، اے کربلا کی خاک، تو اس احسان کو نہ بھول کہ تڑپی ہے تجھ پر لاش جگر گوشۂ بتول۔ مظلوم کے لہو سے پیاس تیری بجھ گئی اور سیراب کر گیا تجھے خونِ رگِ رسول۔ دعا کر اللہ سئیں میرے۔